ومسی پارا دریم رکو سورة المائدہ دیار لسم رکو بسم اللہ الرحمن الرحیم یا ایوہ الذین آمنوا اے ایمان والو لیبلونکم اللہ ضرور با اللہ تاسو ازماو کئی بشیئن پیوشیز من السوید دخکار تنالوہو ایدیکم چھ تاسو لاسونا بهم ورسی ورماحکم او دی تاسو نیزے بهم ورسی لیعلم اللہ چھ اللہ تاسو تا پیچان درو کی من یخافوہو بالغیب سوک پنلی دو اللہ یر لری فمن اعتدى بعد ذلك پس سوک تجاوزو کی دین رست فلہو عذاب علیم دلر درد والعذاب دے یا ایوہ الذین آمنو اے ایمان والو لا تقتلوا الصید وانتم حرم تاسو خکار مکوئی پدا سے حال کے چھے احرام کے ومن قتلہو منکم متعمدا سوکم چھے خکار قتل کی فقصر فجزاء مثل ما قتل من النعم پس دا اغی بدل بداوی چھ اغی پشان زناور باور کوي یحکم بیہی چھ حکم کئی پدے سر زوا عدل منکم لستاسو ندوا مضبوط سڑی حدیم بالغ الکعبہ قربانی چورسی کعبیت او کفارت طعام بمساکین یا با کفارہ کی مسکنانو تا خوراک ورکوی او عدلو ذالک سیاما لیزوقا یاد دے پا برابرتیا سر بروچینی سی لیزوق لپار دے سوسکی وبال امری دخپل کار انجام عفا اللہ عما سلف اللہ معاف کرل آغس چتیر شو ومن عاد فینتقم اللہ منہو او سوک چراو گرزنو غنب بدل اللہ اخلی واللہ عزیز ذو انتقام اللہ غالب بدلا خستن قیدے احل لکم سوید البحر تاسو دے پار دریا بخکار حلال دے وطعامہو او دے خوراک متاع لکم ستاسو سامان وللسیارت او دا مسافر فائدے دے پارا وحرم علیکم او حرام دے پستاسو باندے سید البر دا وچ اخکار ما دمتم حرما ترسوچ تاسو احرام تڑلوی واتقوا اللہ الذی ویرے گئی اللہ اغزاتنا الیہ تحشرون کم ذات طرف دا بچتا سو گرزے جعل اللہ الکعبت البیت الحرام اللہ وگرزولو ادب والکور کعبہ لپار دا خلق قیاما للناس لپار دا خلق دا پاتا کی دو دا قیام زگے والشہر الحرام او حرمت والے میاشتے والہدیہ او دا قربانی زناور والقلائد اغا چپ مریو کے پٹیوی ذالک دال تعلمو لپار دے چتاو سے یقین وشی ان اللہ بے شک اللہ یعلم علم لری ما فی السماوات وما فی الارض پا اغا سبان دے چپا اسمانونو کی دے او پا اغا سبان دے چپا زمکو کی دے وان اللہ بکل شیئن علیم او اللہ پا ہر یوشیز بان دے علم لری اعلمو پوہ شیئن اللہ بے شک اللہ شدید العقاب سخت عذاب والدے وان اللہ غفور الرحیم او بے شک اللہ بخون کا مہربان دے ما علی الرسول الا البلاغ رسول پزیمان دے مگر حکم رسول واللہ یعلم ما تبدون وما تکتمون اللہ تا علم دے سچ تاسو خایا و سچ پٹوئے قل اے محبوبہ تورتو فرمائے لا یستوی الخبیث من الطیب نشی برابر دائے گندل پاک و سرا ولو اعجبک کثرت الخبیث اگر چدا گند کثرت تاسو حیران کی واتقوا اللہ اللہ نویرے گیا اولی الالباب اے عقل والو لعلکم تفلحون لپارد دے چ تاسو کامیاب شے